پہنچے ہیں جی قلعہ رتاس۔ اس سائیڈ تکنے سو ہے بورڈ لگیا جی قلعہ رتاس۔ قلعہ رتاس نا مکمل وزٹ کراؤ گے؟ پکی گل ہے؟ پھر اک نے کھوہ ٹائپ بنایا، سیڑھیاں وی ہیں، تے پانی جمع ہوندا، پانی جمع ہوندا سی، پھر ایہہ پانی استعمال کردے سی۔ 150، 200 نے لگ بھگ اے پوڑیاں۔ تے میکی تاں لگنا 2 مہینے لگ جانے تھلے جانے واسطے۔ محل مطلب رانی نا جیہڑا نا محل سی۔ بہنے اٹھنے والا جا محل۔ تے اس ویلے جہاں رانی اتھی ہوسی؟ نہ، رانی ستی ہے۔ جی، یہ اوپر پھانسی گھاٹ ہے، تے او سامنے رانی نا محل ہے۔ چیک کرنے سو۔ اتھا ایک چھوٹا جہا گراں وی ہے، اتھا اندر بندے رہنے قلعے نے اندر۔ جی تو بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے سارے بھین بھرا ٹھیک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے عزت و ایمان وچ ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل ابراہیم رافع۔ جی تو بھین بھراؤ، بالکل جی تھمبنیل وغیرہ تک تساں پتہ چل ہی گیا سی اج نا اساں نا سفر کس سائیڈ نی طرف ہے۔ بالکل جی اساں نا سفر ہے جی میرپور تو دینہ نی طرف۔ بھائی نے کوئی دوست ہونے، انہاں نے کول جا رہے ہیں اج۔ کافی ٹائم تو ریکویسٹ کرنے سن کہ اساں کول آؤ۔ تے باقی جیہڑا نا اج موسم جیہڑا دسیا جا، راستے رکے انٹرو لینے پیاں۔ کچھ کلپ وغیرہ میں میرپور جلے اساں سفر سٹارٹ کیتا سی، کچھ کلپ وغیرہ بنائے سن، اس نال چیک کراں گے۔ باقی ادھر موسم دساں، ادھر دھند پئی ہے تکنے سو، ٹھیک ہے، اے موسم جیہڑا خراب ہویا ہے تکنے سو اس سائیڈ۔ تے باقی جلے میرپور تو اساں نکلے آں، موسم جیہڑا سی نا، اے ون سی، مطلب صحیح کلیئر سی، لیکن ادھر جیہڑا نا ٹھنڈ بھی بہت زیادہ ہے اور دھند وغیرہ پئی ہے۔ تے باقی راستے رکے آں، سفر تے کافی دیر ہو گئی اساں نا سٹارٹ ہے، لیکن ولاگ نال ہن سٹارٹ کرنے آں اپنا دینے نی طرف سفر۔ تے باقی کچھ شاٹ وغیرہ تکو جلے میرپور نکلے آں، تے مزید اتھا پج کے مزید جیہڑی گپ شپ تساں شیئر کرساں۔ باقی جتنے بھین بھرا بزرگ اساں یوٹیوب چینل پر نئے ہیں، لازمی یوٹیوب چینل سبسکرائب کرے۔ باقی اج نی کرنے آں انٹرسٹنگ ویڈیو سٹارٹ۔ جی تے بھین بھراؤ، بالکل جی اساں پہنچے ہیں جی دینہ۔ تے باقی سردی نے حوالے دسیا جائے، اللہ نی قسم ہے بہت زیادہ سردی ہے نا۔ میرپور نے اندر اتنی سردی کونی، راستے چ آئے آں بہت زیادہ سردی ہے، شدید قسم جس طرح آخی نا شدید سردی ہے او ہے۔ تے باقی جیہڑا سردی نال بولن وی نہیں ہونا پیا۔ تے باقی اتھا پہنچ آئے آں۔ باقی بھائی جیہڑا نا، انہاں دوست جیہڑے نا اساں نے انہاں نال رابطہ کیتا نے تے او آ رہے نے۔ باقی او آونے تے پھر مزید انہاں نال گپ شپ کرنے آں تے مزید اگے کدھر چلنے آں تے نال تساں کی جو وی اج مزید ڈیلی روٹین ہونی ہے نال تساں نال شیئر کرساں۔ فائنل جی اس سائیڈ اساں نے دوست آ گئے۔ باقی جی دوستاں نال جیہڑا ہے نا ملاقات وغیرہ ہو گئی ہے، تے باقی ہن پلان کوئی بنتا کہ قلعہ رتاس نی طرف جا رہے ہیں۔ باقی چلنے آں، تساں کی قلعہ رتاس نا وزٹ بھی کراں گے، باقی مزید جیہڑی گپ شپ ہونی ہے اس نال شیئر کرنے آں۔ فائنلی جی پہنچ آئے ہیں جی قلعہ رتاس۔ اس سائیڈ تکنے سو ہے بورڈ لگیا جی قلعہ رتاس۔ باقی ہے اس نی انٹرنس ہے مین، ٹھیک ہے، اس تو اگے کافی بڑا ہے قلعہ۔ تے باقی ہن اندر چلاں گے۔ تے باقی اساں نال موجود ہیں کوئی دوست اس سائیڈ کوئی۔ کیا نام جی تساں نا؟ السلام علیکم۔ کیا نام تساں نا؟ علی نام جی۔ علی بھائی، ماشاءاللہ جی۔ تے باقی جناب تساں آؤ نی ادھر۔ کیا نام تساں نا؟ ڈاکٹر حسن، حسن بھائی۔ کیا تعارف ہے بھائی؟ تعارف تھوڑا کراؤ۔ اے حسن بھائی نے، تے انہاں نا تعلق ہے دینے نال۔ اچھا۔ تے اساں نا رابطہ یوٹیوب نے تھرو ہویا ہے۔ ٹھیک۔ کہ یوٹیوب پر ویڈیو وغیرہ اساں تکیاں نے، تے انہاں نا بھی اپنا چینل ہے۔ اپنے چینل نا آپوں ناں دسو، کیا ناں تساں نا چینل نا؟ میرے چینل دا نام ہے ڈاکٹر حسن بشارت۔ ڈاکٹر حسن بشارت۔ لازمی جا کے چھتی چھتی جاؤ، سبسکرائب کرے بھائی نے چینل کی، سپورٹ کرو۔ جس طرح اساں کی پیار محبت دینے، اس طرح انہاں نے یوٹیوب چینل کی بھی دے۔ باقی اساں مکمل اساں وزٹ کران گے قلعہ رتاس نے بارے تھوڑا بہت دس چھوڑو۔ حسن بھائی نے ریکویسٹ سی کہ آؤ اساں نال، قلعہ رتاس نا وزٹ کراں، باقی بھی ایک دو چیزاں تساں کی وزٹ کراساں، تے نالے گپ شپ ہو جاسی۔ سو دساں کہ اساں نا یوٹیوب نے تھرو اساں رابطہ ہویا کہ چلو انہاں نا پیار سی، محبت سی، انہاں اساں انوائٹ کیتا۔ ٹائم تو ریکویسٹ۔ جی ہاں، کافی ٹائم تو اساں بھی بزی رہے آں، اساں بھی شادیاں نے ایونٹ وغیرہ بھی اساں دے، نالے انہاں کی چھٹی ہونی ہے جمعے کی، تے پھر جمعہ اساں واسطے کوئی برابر نہیں سی آ رہیا، تے پھر اساں آکھیا چلو اج ٹائم کڈ گئے تے چلنے آں انہاں نال وزٹ کرنے آں۔ تے قلعہ رتاس نا قلعہ رتاس نا مکمل وزٹ کراؤ گے؟ انشاءاللہ۔ پکی گل ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ باقی جی ہن چلنے آں۔ تے تساں کی وی قلعہ روہتاس نا وزٹ کرانے آں، تے خود وی گھومنے پھرنے آں۔ کوئی ڈرون شاٹ، ڈرون تے آندے آ، لیکن موسم جیڑا بڑا کوئی دھندلا جیا پیا، لیکن کوشش کرساں کہ ڈرون شاٹ اس نے بناں خوبصورت جے، اپنے بھیناں بھراواں کی دساں۔ تے باقی چلنے آں، تساں کی نال ہی قلعہ روہتاس نا وزٹ کرانے آں۔ جی تاں اساں قلعہ روہتاس قلعے نے اندر آ گئے آں، باقی سائیڈ تکنے سو جی۔ اج تساں کی مکمل جیڑا نا قلعہ روہتاس نا وزٹ کرانے آں۔ باقی اس سائیڈ تکنے سو جی۔ ایہہ کوئی میوزیم وغیرہ اس طرح نا کوئی سین ہے، تے ہے فی الحال بند ہے۔ چیک کرنے سو جی۔ اے جی قلعہ روہتاس نا نقشہ چیک کرنے سو۔ باقی اتھے بورڈ وغیرہ کوئی لگے ن۔ ایہہ تقریباً 500-600 سال پرانا ہے جیڑا قلعہ۔ باقی تے سب تو پہلے تے چلاں گے، اتھے باولی ہے قلعہ روہتاس نے اندر، تے باولی تو ہو کے فیر اساں جیڑا ہے مکمل فیر قلعے نا جیڑا وزٹ کراں گے۔ فیر ایہہ پچھے وی کافی بڑا قلعہ ہے، کافی بہت بڑا۔ ڈرون شاٹ وی بناں گے اور نال تساں چیک کراں گے۔ باقی ایہہ راستہ جانا پیا نیچے، ٹھیک ہے، ایہہ بن جیڑی باولی ہے، چلنے آں تساں کی فیر باولی نا وزٹ کرانے آں پہلے۔ فائنلی جی نیچے اساں باولی کول پہنچ آئے آں۔ باقی بھائی کو پچھساں ایہہ کیا کوئی سین ہے اس نا؟ اس نا دسی کہ جیڑا پرانا دور سی نا، اچھا۔ تے زمین چوں پانی تے نہیں کڈ سکدے سن۔ ٹھیک۔ فیر اک نے کھوہ ٹائپ بنایا، سیڑھیاں وی ہیں، تے پانی جمع ہوندا، پانی جمع ہوندا سی، فیر ایہہ پانی استعمال کردے سی۔ اچھا۔ پینے واسطے وی یا کسی ہور نظام واسطے وی۔ اچھا ٹھیک ہے، باقی جی چل کے تساں دسنے آں۔ ایہہ کھوہ نہیں تاں کیا چیز ہے، بہت بڑا جی، کھوہ نال وی بہت بڑا، تکنے سو کافی بڑا ہے۔ تے باقی اس سائیڈ جیڑا ہے نا، اس نیاں پیڑیاں وغیرہ نا کہ تساں ادھروں آسو نیچے توڑ اس نے تھلے او پیڑیاں وی ہیں، او تو نزدیک تساں چل کے دسنے آں۔ اے تکنے سو جی نیچے تساں پیڑیاں نظر آنیاں سن تھوڑیاں تھوڑیاں۔ اے تکنے سو کہ او اتھوں پیڑیاں نیچے اترنیاں، ہونیاں ہونیاں نیچے اس پانیاں کول آسن جی۔ باقی جی اے پیڑیاں تکنے سو، تقریباً 150، 200 نے لگ بھگ اے پوڑیاں۔ میکی تاں لگنا 2 مہینے لگ جانے تھلے جانے واسطے۔ بہت زیادہ پوڑیاں تکنے سو، تے کافی بڑی پیڑی ہے جیڑی ہے، کافی او نیچے جگہ ہے، اس نے نال اٹیچ ہونی ہے جیڑا کھوہ بنتے ہے، مطلب پانی نال جگہ اٹیچ ہونی ہے۔ باقی آ جی ہے باولی، تے باقی اس نے آسے پاسے تکنے سو کہ اوپر دیوار ہے اس قلعے نی۔ چیک کرنے سو ماشاءاللہ کتنی خوبصورت جی یہ بنائی ہے نے باولی۔ اے تکنے سو جی، اے نیر جیڑا ہے نا سوراخ چا کیتے نے کہ اوپر تو جیڑا ہے نا اوپر تو نظر کو نہیں آنا، لیکن اے نیچے پانی ہے، ٹھیک ہے۔ تے باقی اس نا راستہ ہے، پوڑیاں نال اتھے وچ جانیاں نے۔ جی تاں اساں کی باولی نا وزٹ کرایا، ہن اساں جا رہے ہیں اوپر قلعے نا، اساں کی مکمل وزٹ کرانے آں۔ اس بعد کوئی ہو سکیا، ویسے موسم تاں خراب ہے لیکن ڈرون شاٹ بنانے آں، فیر تساں نال ڈرون شاٹ وی چیک کرانے آں۔ جی تاں بھین بھراؤ، بالکل جی اوپر جیڑا مین قلعہ اتھا اساں پہنچ آئے آں۔ باقی سائیڈ تکنے سو مین انٹرنس اس سائیڈ وی ہے، باقی کینٹینز وغیرہ، ٹھیک ہے، چائے وغیرہ اتھوں مل جائے گی۔ باقی سائیڈ پارک وغیرہ ہے، باقی میرے ہتھی ڈرون ہے، ٹھیک ہے، ہن ڈرون شاٹ بناں گے اساں، اور نال تساں چیک کرانے آں۔ باقی اے چیز چیک کرنے سو، کوئی پتہ نہیں کیا چیز ہے، تساں وزٹ کرا چھوڑنے آں۔ باقی اتھوں اوپر چلاں گے اساں، کوئی کمرہ وغیرہ ہے، تے چلنے آں ہن اوپر۔ تکنے سو جی کتنیاں کھلیاں جیڑیاں نے پیڑیاں نے اس نیاں۔ پہنچ آئے آں جی اوپر، چیک کرنے سو جی۔ اتھوں چڑھنا پیسی۔ ٹھیک ہے، ہتھ پکڑو جی۔ ڈرون نہ پکڑے، ہتھ ہی پکڑے۔ آ گیا جی اوپر، او چیک کرنے سو ماشاءاللہ بڑی خوبصورت جی جگہ ہے۔ بھائی، او کیا چیزاں بنتیاں نے اولیاں؟ او سامنے جیڑے؟ اے رانی محل ہے، اے نال پھانسی گھاٹ ہے۔ اچھا، او پھانسی گھاٹ ہے اولا؟ نہیں، نہیں، پھانسی گھاٹ اس سائیڈ پر ہے۔ اے رانی محل، مطلب رانی نا جیڑا نا محل سی۔ بہنے اٹھنے والا جا محل۔ تے اس لے جہاں رانی اتھی ہوسی؟ نہ، رانی ستی ہے۔ نہ، نہ۔ اچھا۔ رانی دی خوشبو۔ اچھا۔ بالکل جی، ہن اساں جیڑا ہے نا، انہاں نے کوئی ڈرون شاٹ بنانے آں۔ ہے بڑی خوبصورت جے بنتے نے محل جے۔ تے باقی تکنے سو کافی حد تک کرن، کافی۔ باقی ایک ہور گل دساں تساں، اتھا ایک چھوٹا جہا گراں وی ہے، اتھا اندر بندے رہنے قلعے نے اندر۔ تے باقی سائیڈ ہن چلنے آں۔ قلعے نے اندر بندیاں قبضہ کرن دا۔ بہت زیادہ، بہت بڑا گراں ہے۔ ہن ڈرون شاٹ تساں دسنے آں، نہ تساں پتہ چل جاسی۔ ہن تکو کوئی ڈرون شاٹ۔ جی تے بھین بھراؤ، بالکل جی کچھ ڈرون شاٹس تکے۔ تے باقی آ گئے جی، اے اپر پھانسی گھاٹ ہے، تے او سامنے رانی نا محل ہے۔ چیک کرنے سو۔ باقی تکنے سو جی، اس سائیڈ نیچے کوئی نیچے آنے نا مسجد وغیرہ بھی ہے نیچے۔ اے جڑی ہے نا، اے آنے مسجد ہے۔ باقی تکنے سو جی، اے سین ہیں کچھ۔ باقی چلنے آں اپر، تساں کی پھانسی گھاٹ جڑا جو بھی ہے، تساں دسنے آں چل کے۔ اے جی پھانسی گھاٹ اتھا اپر۔ مطلب شیر شاہ سوری کی کھلی جگہ لبھی ہے، بنا لو قلعہ یار۔ اتھوں بندے کی لٹکایا جانا۔ بھائی جی ایسی کچھ ہے؟ پھانسی گھاٹ نزدیک تو دسنے ہیں جی پھانسی گھاٹ۔ اے پیڑیاں جی، اتھوں چل کے اپر جاں گے۔ اے تکنے سو جی۔ اے نیچے جڑا کمرہ بنتے ہیں نا، اس نے نیچے اپر سوراخ کیتے ہیں۔ اے سین ہیں جی۔ جی تو ہن چلنے آں جی، رانی محل پہنچ آئے آں۔ تے چلنے آں جگہ رانی نال ملاقات کرنے آں۔ باقی اے تکنے سو جی رانی محل۔ ماشاءاللہ زبردست۔ باقی یہ ڈبل سٹوری ہے، ایک اے نیچے ہے، ایک اوپر ہے۔ پیڑیاں اوپر جانیاں ہوئیاں تکنے سو جی۔ پہلے اساں او پار پھانسی گھاٹ اس نا وزٹ کیتا ہے، تکنے سو پار سامنے۔ پھر اے نیچے، نیچے کونا گئے لیکن اے کہ تھاں آیا جی، تکنے سو اے سین ہن۔ باقی اے تکنے سو جی رانی محل، اے جی رانی محل ڈبل سٹوری ہے، ایک نیچے ہے، ایک اوپر ہے۔ تکنے سو جی۔ باقی اس نی تقریباً دیواراں جو ہیں تقریباً 7-8 فٹ ہونی چاہیے۔ پھر دیوار چیک کرنا سو کتنی موٹی دیوار ہے، 5-6 فٹ دیوار ہے۔ باقی دروازیاں پر چیز چیک کرنے سو ڈیزائن کتنا خوبصورت بنتے ہیں۔ باقی اے کاریگری چیک کرنے سو جی، اج کل نے جڑے مستری ہون تاں نہیں اے چیز بنا سکنے، لیکن ہے کہ اس ٹائم تکو جی کتنی خوبصورتی نال اے چیز بنائی ہے نے۔ باقی اے جی قلعے نا مکمل تو ویو نظر آنا۔ اے نیچے پھانسی گھاٹ جو بھی ہے او تکنے سو، باقی سائیڈ تکنے سو جی۔ جی تے بھین بھراؤ، بالکل جی، تساں کی اج مکمل جڑا ہے قلعہ روہتاس نا وزٹ کرایا، کافی بڑا قلعہ ہے۔ تے باقی جڑا ہے نا، ولاگ نا وی اتھے اینڈ کرنے آں۔ باقی امید ہے تساں اج نا ولاگ پسند آیا سی۔ تے نیکسٹ کوئی ہور ولاگ وغیرہ بنایا تے لازمی تساں اس کی وی واچ کرے۔ اس واسطے اساں یوٹیوب چینل کی ضرور سبسکرائب کری کنے تے ویڈیو کی وی لائک کرے۔ تے ملنے اس تو اچھی تے انٹرسٹنگ ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔